سلام الله عليكم إذا لهانتين بإخيارتها وذا نقل حري داي ميل كاستي ودون ذاك جوكتا ومركلا يوحبين تاني فاقدا دا وحانا دا وضيا البرنامج كان عندي ردا كساري دونا قرح يوا وين او قلقل قبل كهيران واي كودون تاني سراكيل سرسر او كاتر سنة بطسوغي دا مقالة دا بايدا با وحا بوغدا مدحوينا ها جمهورية دا فدرال كي سوماليا حل الله فلا يينو هالكاسي وكا قب سوما شرقران او لوغا هالله يوما ملكا كونفور قلبيد وهو قامي عبد عزيز لفتا قرين بقول إيو كوم تنروح أيا أغو يران لغو حكومة دلتوغا شا سند كينا غتاقي لابدا كوني يلابي يلابا تنكا سيدا أغو شاقي تليها محكمة دا أغو سرية عيدا مدا قلب كسيدا جنرال شوتي لنكا كالي ما ملكا خاتوما أيا بيني يهشيس أيو شاقين ما ملكا سومالي لان إنا إلا قلين خي خاتوما أرين تاسيو أي كوتيل مامين وحبا كما جيران برنامج كينا أيا دا وديال كغبو غندون تان برنامج كوحيلا فلان قيدونا صاحب كي قونو إنت بدن كفالو دا arrimaha ha geeska Afrika gaar ahaan koonfurta Soomaaliya gooniyo bal hadii aan ku horeyno qaraxyada gilgilay ee magaalada aan idhaahday Halgan waxa la sheegayaa inuu taliya sare uu ku dhintay marka maxaad warkaysaa bal arintaas ku socdo ana faragudo aad iyo aad u mahadsantahay aan hadaan kor marna qaraxaasi aan waa qaraxii afraad ee ka dhacay saddex maalin gudahood gobolka Hiiraan ururka Al-Shabaab isku dayayaan in mar walba ay dhibaateeyaan shacabka reer Hiiraan maadaama ay yihiin shacabkii kacdoonka bilaabay marka in qarax wuxuu ka dhacay magaalada Halgan halkaas oo ciidamadu ay ka warheereen gaari nooha oo qarax soo wado isla markiina ciidamadu ay u diyaar garoobeen gaariga asagoo ordayo kontrolka ayaa lagu sugayay inuu kasoo galo laakiin waxa la arkay gaariga magaalada dhex socda meel uu kasoo galay lama yaqaan marka ciidamadu ay ku baraarugsanaayeen gaariga xabad ay ku bilaabeen xabad marka ku bilaabeen gaariga ay dorsaasta lagu wado ayuu qarxay waxana meeshaas ay ku dhintay dad shacaba waxa kale oo kamid ah dadka meesha ku dhintay taliyaha CID degmada Baladweyne ninka lagu magacaabo Jamal Ahmed Shaam ninka lagu magacaabo ayaa ku dhintay kaasoo ahaa asagoo halkaas Halgan ku sugnaa ahna taliyaha CID ka tirsan degmada Baladweyne marka qarxii saas ayuu u dhacay qarxaad weyn ayuu ahaa dad shacaba ayagana wala sheegayna meesha ku dhinteen dad fara badan way ku dhaawacmeen magaalada xaal ibrada Jalalaqsi ayaa laba qarx ka dhacay daraad Baladbuule burtana qarx ayaa ka dhacay qarxan qarxii afraad oo muddo saddex maalmood gudahooda ka dhacayo deegaanada Hiiraan ee ka tirsan marka shabaabku waxay isku dayaan mar walba inay shacabka dhibaateeyaan inay ka argutaan reer Hiiraan maadaama ay yihiin dadka Halganka hormuud ku ahaa ilaa iyo haddana ku jira Halganka faraha badan maalmo dhaweeyto waatay shacabka laga laayay ari fara badan oo gaaraya 500 oo neef maanta beeraha dad fara badan ayaa laga afduubtay oo reer Hiiraan u dhashay marka waxaa u maleysaa shabaabka reer Hiiraan si gooni ah u argudanayaan maadaama ay ummada tuseen in la iska celi karo shabaabka geesinimadooda iyo kartidooda dana ay adagsadeen marka waxaa la dhigi karaa in qaraxaas inta dhimatay ilaahay uu naxariisto inta nool dhaawacantana ilaahay caafiyo marka in shabaabku cimar walba ciidamada dawladdu dadaal ayay sameeyaan laakiin meelaha qaar shaki ayaa ka jiro in qaraxyada la soo gudbiyo baaritaan dhaadheer ayay dawladda federaal Soomaaliya soo gudbin doontaa laakiin qaraxan micnaha ahaa oo gaariga nooha lagu waday waa la xogti soo helay ciidamadu way ogaayeen ayagoo feejignaan ku jira ayuuna soo galay magaalada isla markiina rasaas ayay ku bilaabeen saas ayuuna ku qarxay marka waxaa kaloo la sheegay fargodow in gaari kale oo asagana sarfa ah magaalada Muqdisho inuu soo aaday in qaraxna wado oo waliba meelaha duurka kasoo baxay in qof shacab ayaa sawir ka qaaday gaarigaas uuna soo gudbiyay xogtiisa gaarigaas arfahaana waa la raadinayaa asagana fargodow inuu magaalada Muqdisho soo galo ayaa sheeg la sugay inkastoo hay-adda NISA ay sawirada u qaabisay ciidamada oo kontaroolada u yaalo oo la raadinayaa qaraxaas gaarigaas marka dadka shacabku waxaan u digeynaa gaari sarfa ah oo macnaha in haska ilaaliyaan magaalada ku jiro qaraxyada in magaalada waliba soo galin laakiin inuu magaalada soo galo dadka qaraxiya ayuu rabaa in dadka shacabkaana xogtasna waa way jirtaa oo hay-adda NISA ayaa aad u baaraysa gaarigaas oo kontrol walba ka raadinayso inkastoo sawirka buuxa ay hayaan oo shacabku ay la shaqeynayaan dowladda federaal Soomaaliya ay diiday in shabaabku qarax sameeyaan ama dhibaato geystaan oo hadda shacabka iyo dowladda federaal Soomaaliya isku xirmeen guul aad u weyn ayaa la dhigi karaa in waxaa la dhigi karaa maalmaha soo socda guulo fara badan ay dowladda ka gaari doontaa waxaa la sheegay hadda xardheer in lagu sii socdo oo ciidamada dowladda qarka u saaran yihiin in qorqor wuxuu sheegay in hadda aan loo karo harin dagaalka lagu aaday halkaas Al-Shabaab laga saaray Ceelbur iyo meesha lagu magacaabo xardheer maalmaha soo socda gacanta dowladda ay soo geli doonto iyadoo weliba hadda xardheer ay u jiraan wax ka yar 20 kilomitir ciidamada dowladda federaal Soomaaliya inkastoo la dhigi karo shabaabku magaalada way faarujeen laakiin ciidamadu waxay sameynayaan taxadar maadaama ay ka baqayaan miinooyin in jidka lagu aaso ee hadhow miinooyinkaas waxyeelayaan ciidamada marka si taxadar leh ayay rabaan magaalada inay galaan laakiin waxay sheegeen dhowr maalin inay qaadan doonto si inay degdeg ku galaan magaalada orod ku galaan waxba ma soo kordhin doonto in waxaana la socda ciidamada danab oo miin baaris aad u weyn sameynaya ciidamada gorgor haramacad NISA ciidamada BSF ta Puntland iyo ciidamada xoogga Soomaaliyeed ayaa dhamaantood dagaalka ku jiro waxaana la dhigi karaa in xardheer iyo Ceelbur maalmaha soo socda dowladda federaal Soomaaliya gacanta ay ku dhigi doonto fargudu waxa la isweydiinayaa dadkani xaqay u qulquleen marka ma miyigay u qulquleen ma tuulooyin kale u qulquleen dhankee bay gaadheen marka
هذا حال الشجع أنا سقط عن ملة هذا عال جرس عال بور إلى عال هلي بلولو مجاوا إياه إلى جل هريري أن جعر برجان دري توفيق عسوين رول كاسون أي معناها أي شيء أي نمك كو عرن وأنا رول كاس وحقد أنت بدن أود بيش مرصد أي أد ودجن أن يو بيش تدب الأمريكا وما له كو عرن أنت بدن ومشاس هل كاس هود أي مالك أن هود هم با سقجرو أي وحرس من ربان إن جبات كسم أستان لكن دمال الله حرايو شباب كم بجرت عدم دردو مالك استوان تجينا دين جلاريري أو حق يسوع قبل قل جدود مالك سيدم بس مجرت جلاريري حتى أود بتجينا دمال عن دافينه مجرت أمريكا حامل إسا عدم دردو إن سكهردون شبابنا لسه أفجر دونا لكن جبوين كمرد ولا سلسلة سؤال دونا قبل قل جدود لقى صدر ما دونا يا أملا يسافر جدو وحان ليك راس سركيش أسرة يا أورك الشباب أو كم ديها على دار أو كم ديها رك أسرة سرية أبو مصعب بلاي دو دي أبو رن وصور جن وحن وصور جن لكن جبوين مدام وصو عرن مدام حالتك أتكاتي على برنا لوسي وجهي هاي أن يعني إلهي تدب سرقال أو شباب كوسر سرسو إن جبوين كوسو عرنا للشيء ولي بجلب ماله كدو إن جوجان يبو آل ملاس إن جوجان أيال الشيء يا كدو ماله سنة يعني ضد بدن بس هو يدين يا مدام وديار ده برقدر تبي تو أياد وارسنا يسو بابور تودا إسكي إلى لنا يعني إن أي مقرنا يسهاي أي لنك جبوين كوسو أسو جدبان حقيقة رجاس يسو مرن مدومي مرن ما بدي مرن حقيقة مرن بالشريعة فرق ده هرت أنت بدن شباب كوه استعمالان إن رول كهود كه يكلو جيان سلكيش أركيز شبابك أمها أملاين أنا راح كجيران أما باور أفر لا تسألوا قدها ملاين وح أركيز الأولي هاي أنا على دار أفر إنه استاف إلى صعد واسك لوجينا يدور كل لوجينا مركنا من كان دب بدن هايستو قيبك مذا وحيست عمل وبيجا وبيجا لوكر جد بيا ضد بهبين كي أن لحس عطوا ده بس عمر كل جار وبيجا أن كسو جد بيا شباب فر بدن ودومن كقرب تاجر كشقة استو عندما دولة أرند سويلكم برارقصنا وحكلوا جر دومن كلا وأيجنا دارية وشباب كسو دابلو حر دار حبها كسو دابلو وأسو جد بيا دن كان إيه مرك إيه براو سير مركز حبها سمرها علا ده أنت كدجان هود كل لوجينا هل كسن باور لوج لوج سير قادو كدب نبوء على لوج قارسي مركا dulkaas dhaxda in shabaabka ayaa heesto markii la dhaw jilib iyo meesha lagu magacaabo dhay tubaaka iyo dhankaan iyo xaramka iyo kulli waxa heesto nimanka leeyahay ee shabaabka dulkaas ayaa iska kala gooshaan marka inta badan waxa jira dad aan macna doomanka ka ganacsado oo dhanka wabiga ah iyo dhanka badda ah kuwaas shabaabka soo gudbiye marka hadda waxa la sheegaa sharaakiish ugu badnaa ee shabaabka inay soo tagaan jubada dhexe gaar ahaan Boale iyo Jilib iyo meelaha ka dhawdhowran ay ku sugan yihiin waan dhul hood ah waan dhul ay ku dhuman karaan qarqad waxa lagu leeyahay geedo hoosood ay isaga nool yihiin maadaama ciidamada dawladda meesha iska dhaweyn inteeda kale in la target gareeyo ay ka baqayaan shirarka ay yeelanayaan way yarayaan waxa kale yaraan taleefannada isticmaalaya shabaabku way yarayaan oo ma badna oo taleefannada waa laga soo tixraaci karaa inteeda kale waxyaabaha isku imaatinka shabaab ma jiro nool ba sirgal shabaab ah أفرن بس على جوكتو استافا مركا لما فهمي كرو وحي لكن عدم دولدو استعمالان آلات التكنولوجيا دا أما انسردون شركة دا تلفن دا استعمالان حدو حلو لي السمكارك هرموت وسي آدو لو دقي أي حد اسكتا دينايان وحي جو جربا أن السمكارك هرموت استعمالان ما دام تدوات السمكار لغي حري والعقت لو دري جري لو بقول كنتن أكون أو العقها لو دري جري أو معنا كفرنا مقالة مقشنة لحري إن حد وحي دادر ربان إسكود عين شركة هرمود هدنا وحي دادر ربان سمكار ده هرمود وحي استعمالك ربان شركة ده هكالي النشلين يولمبك لكن شركة هرمود وحي غور مرسن ده شركة ده هكالي قبل هذا أيضا غور مرسن حق إسكارسين تمركلي ده أيضا هذا نس أيلا شقينا سا دقين تآت كفرها بدنا شركة هرمود أيا كمدة وحكي جيسين إسما دابا نمن كان هرمود إسكود عين إسدقالين ملحون إسلقارين ما دام شقاله ذي الله إنه مال ماله إن أنتونيك ويان إيجي جبشين قرحي كحرين وحال ليك راه هرمود هذا وحقيقة قادنا إسا إن أمنيقا إن دولة فرق سمالي كي جيسر إسو قبلة أما هكيدا نمان قاسي نسا سيدي وهكي اللي هيد أشواب كله ولا إله أدي آد بادو ما هات سنتاي غوريو لنك كالي هادا نوسو نقونو مدحوينها جمهوري دي فدرال كي سوماليا إيو شركة كدعا يا مقالة بايدابو بالأرتاس كسو أنا فرقدو أن مقالة بيت دبا وحكي عدونا شر معارض ككفر قلبت ينك لقوم قاعد عبد السلفت قرن لقى من دونه لقونا ده حادين دونه وحنا قابك دولة فيرال الصومالية وهرمود كويها مدحينا حسن شيخ محمد وحال الشيء يا إن حسن محمود ومجرد وقارد دونه مقالة بيت دبا هل كاسو ال شركة كفر من دونه ما أنت وحال ده كرا إن قول أدوين أي نقد أنت ما دام معارض كي يا لسكو كنا يلفت قرن هل كاس إنه واحد لسلو أقول يحي أما وقت لسلو أقول يحي دورش هذا لقى من دونه وحافي عن أنت إسقاب قبسي يمر البدقال يسجد أو دعلها إن دتك لسكور kana lugu shisiyo go'aan cad isku soo dhawaashana la moojiyo si hadhow doorashadeeda ama lix bil noqonta ama sanad noqoto lafta garan loo siiyo si hadhow markaas doorashada si nadiif ah loo qabto maamulka koonfur galbeed iyo mucaaradkooda ay isla ogol yihiin marka madaxweyne xasan maxamed dhaxad ayuu arintaas ka yahay waxaana la sheegayaa in doorashada la qaban doono mar dhow intii ka horeysana wax la soo ogol yahay halkaas laga soo saari doono go'aan cusub ayaa ka soo bixi doona waxaana wararkeena dambe ayaan ku faafayn doonaa fargudu
أدي أد بعض ما هتسنتهاي أنت هنا كبحين مجال هذا مقدسه وحاجرة إن بقول إياه كونتن روح لغة حكومة دلته وجشاء سنة كيهورة أن ولي الحكومة أريد أسيب الكسر إن فرق ذو إن سنة كي لو كن يلوي لواتنك إن تلي شوت وحلي وحن حكومة بقول إياه كونتن قفط أو لغة حكومة دلته وجشاء تاسو معنا عدد كل سياب كل دون إن لو حكومة قاركود وشباب نمو قاركود وحال شيء إن لو حكومة إن ضد إدلين أو سبرر إدلين قاركود وحال شيء سكم ضد إن إدلين مركا أذيع عدين تي ولو هلا بقول كنتم كذا كلا بركة مذا سبرر أي ضد كودلين مركا إن قف مرة بقى إن دلك مركا لو حكومة وحش وحال شيء إن مركي اللي توجن ربه أو ورقد اللي جس حيره بتوجش ذا أي حكولة ورنيه ويسوق وحال إن ال وحن دعيره وهذا هذا الكاسنا إن دي أنك لقادنا أي رجالنا مركا عدي لو ذي قوس يا بنا كسوي شيء نيو وحسم أنا يعني ولا يعني نكاس الناس ودا أنا قال له شيء عدنا وعفنا ديا أنا قادنا بحليه نكان أو أنتوا نولاي العق أنا كيل جرنا هاد هلينا وديا تاسو مركا إن ما دام نك هرا أنا قال أنت أنا عن ديا أنكو قادنا إنه هالكاس أنا وح فائدة أنا وجرت مركا أنت أنا كان دلنا إن دلنا نك وح فائدة كم هلينا مركا وعيري إن قيب وح شلي كه شلي هذا قيل نس وكل إذا عدا تجنت عدالة ربنا ويل كنا لدلي بججلوها ويل كنا لدلي إن وحوة عاس ويل كنا لدلي مقالوا إسكندر سعودي وحياة باصر لنا عشور من قاده واحد لي مركا وحير ضد كاس مركي اللي دلوا على عشان أو أنا جو محكمة دو أنت صدر أم فريسنا أو كيس كود أم بارنا أو عدايمي أنك أنا مركا نكقول سنا أن دلت وش كحكون كذب أي واحد اللي دينه يروح أنا جالس هو شينين بل وحور ده مركا هرا محل قايل نس هذا اللي شيء نس نك ولي قناة دولة كويس وأنا كوي حرتي نك أنا جو هذا الكيال أنا محكمة أنت على سهر مدهدين اللي دلت وش قفك والو حكومة الشرعية لو حكومة وأنا صح قفك قف دل والد له مركا وحش قايب إنه كي هين ضد كشعبك أو حس كدلي أنت بدل إنه برنامج كسو شير مركو بيل قدلت وش لو حكومة مركا تاس يا علاس كأو بدل كان تيو ليه لكن شو تا ميسن أجايين إن هدي دلت وش أنا لو حكومة إن قرضا أن دي الله سيارة ولا مر مرين لها أرتاع سو مش كم تر ثلاث تجاده وكجر تاو دعكر تاع لكن وقف مرة هدي دولت قاعد عند كل إكتو مرة والبدلت وش على لو حكومة سببته إن كان قف بدلي عاد أنت نوال كينا مكت مركو حير أنت أنا أقول برسس كاسي أسبوع عاسي بلا هاس أنا مرن وإن كان وقت نقله من إن أنت فريستان أجو أن قارن دهان ما حير هذا إيش أقول واحد أنا جاه شين أنا دهان تذاك اللي شيس كاسي جديد لك لقادنا أنت بدن وحد رجل سوره دلك كبرك ما دام دي لك لقادنا مركو حير وحياه بس كله أيا جرو أنا جن علاس تاس أنا قصارن دولة فرق سومالي إنه مرة بعت هذا هالكاس يكورتا جن تاي لكن حير بقول كنت قاس قفوت إن سنة سنة كلا صدا في لو حكم الدل لكن أنت بدن علاس كوحان وها يردتك لو ده بلاط دتك كرشان ومعناها دي ذك القادنا أنا جن علاس وها لوا نودجن لكن أنت بمركو ولا بمركو الدل كلو حكم أنا قتيرك وعجيك الرودة لكن حليه مايا وحليس وضع إن الشيء هشيس يا دعرة إن دي أنا بحنينا مركو تاس يا علاس كيان تي وحون الشيء الشعب كسوماليات إن قيب كيهن دل كبرك إن ما دام أيق مرة بديك الخادنا يعني أيدو دلنا لو حكم قفك أذيات برضو ما حسن تحقيق ده وضيع القذب كأقدم بيا رخات هما أديكوا سوكو بهينك كلو ما جعاب جونيو والله هرت رقعتهم إن شاء الله ورا يعني كبه هنا يدش شعب آد أنا جنوا ورا أركيني أو شيء إنا بين أن شيء إنه لكن أنا جو واحد بين إنا أسكش شيء إنه واحد أنا نو جرت ما جرت هذي أنا بين شيء إنه عادي لأنه مصبيح يا حبل لو رفتي أما واحد ليه لأن إيش حاجة حسش شق محمود أو ناس تاجي أما ما سلا أسكر حيان ليه لأن مركب أنا جو بين واحد أنا كلين هملا إن ما ملك سملن أي وحش كتن إن هشيس إن أحمر أي إقاطهم كاسو معناها جوان لوجارة إن سملن أي بحسو وح على وحي إن دوات ما يسكر عي دوش سارتان إن ديدي ضد كاسن أي بحيان رقعتهم أي أجن هشيان سملن أي شكتي هذا رقعتهم واحد لين واحد إن هشيس كاس ضد أي كترسن أو رجلاس عنودة ومعناها أي الله شقي ودول دول كترسن أي هشيس كاس لجارين لكن دول بانتي هو هنا يودد كيف قشينك ماش دقناي لما يسن هشينين هشيس كاس وامد أي جوجارة أنا قن واحد كلاس عنو ملحن قديدين ونوسيدي وحشيس أنجارني هواي رأيت مجرت مركا هذا الكاس أي دبك سويري وحنا سو عداتي إن رقعتهم أي هشيس هشيس لجارين سملن هذا الكاس مركا إن ما يسأي كسو بحي إن مر هدي لي راهو دتك الدجان كأي قابنا بدلنا كتر سنتاي قابنا كتر سنتاي سومالن قابنا دول دفر سومالا كتر سنتاي تاس أي علاس كيريسو إن قلوب قلا إيه قلا دو دو ليش يس مركا إذا ورجع هالكاس يوكي ما نيا مركا إن وح شعب سومالا إن كرال قلنا هدي أن أردس أن شجني إن قصتو أنا قال سو حجني سومالن أي كل وقت وضم بنتي نقول أي لقي جاري ورك سيدا إيشجن تاس أي أنا بن نقطي أو رقعتهم أي بينين مركا وحنديه كرنا مر هدي ليش وناك كجرو هدي ليش وقديد سيدا تاينا أنا ولي واشيجي إنه صحافة أنا مرق فرق ذو رقعت بهالقصة يكون بس أنا تودي وحشي سقطت مي سملا يهرب هذا سصحة نقول له قار مجران أي لي رقعتهم أدي أدي وما تاني هيك هسيوح وها جونو تبغى نكفر له ذا رماها كونفورتا يا بريجا سوماليا
داود يا البرنامج كان انت هيا كسو قبل قبلين انت هدبدو مغوكو المدونو مدكن ملا مدا وحنين كغتك الناس يدايو نبت قلي